السلام عليكم أبناء التلاميذ السنة السادسة من التعليم الابتدائي. الدرس ديالنا غادي يكون اليوم من لاباج 26 mes apprentissages 26 page 26 lecture lire une lettre de voyage. أقرأ رسالة ديال السفر، يعني مسافرين وكتبنا واحد الرسالة. avant la lecture، قبل القراءة غادي نجاوبوا على واحد الأسئلة قبل من القراءة. j'observe et je découvre، ألاحظ وأكتشف. observe le dessin، يعني نلاحظ هاد الصورة. que représente-t-il؟ هاد le dessin représente، il représente un garçon et ses parents. السؤال الثاني، à ton avis que fait le petit garçon؟ le petit garçon écrit une lettre. كتشوفوا هنايا راه كيكتب واحد الرسالة. quelle est la nature de son document؟ شنو هي الطبيعة ديال هاد الدوكيمون هذا اللي قدامنا؟ c'est une lettre. à quoi sert-il؟ elle sert à donner des nouvelles، كيعطينا اخبار. مفهوم؟ المهم غادي نحاولوا نزيدوا نقراو، نزيدوا نجاوبوا على هاد الاسئله ومن بعد عاد نقراو. je lis et je comprends par quelle formule ce document débute-t-il؟ باش كيبدا هاد الفورميل؟ تيبدا طبعا لو lieu طنجي et la date، le lieu et la date، المكان والزمن. مفهوم؟ par quelle formule se termine؟ elle se termine par à bientôt et grosses bises. فهمتوا؟ à bientôt de grosses bises de vos petits enfants Adam إلينا، يعني الأحفاد هادو كتبوا الرسالة لجدهم وجداهم. كي écrit ce document؟ طبعا آدم. غادي نكتشفوها من هنا، من هاد آخر الكلمة السيناتور. à qui s'adresse-t-il؟ à ses grands-parents. طبعا هو كتبها لجدو وجداه ياك. هنا que raconte le petit garçon؟ il raconte son voyage، كيعاود على لو فواياج ديالو هو والاب والام والاخت ديالو. غادي نقراو دابا الرساله مع بعض باش نشرحوها. cher papi et mamie، هو بحال تيقول عزيزي جدي وعزيزتي جدتي. j'espère que vous allez bien، كنتمنى باش تكونوا مزيانين، باش يعني تلقاكم هاد الرساله وانتم مزيانين. nous sommes de retour à la maison، راه حنايا جينا يعني في الطريق ديالنا للدار. nous avons passé d'excellentes vacances، راه حنا قضينا واحد العطله اللي هي كانت رائعه، دوزنا عطله رائعه. vous nous manquez beaucoup، ولكن راه غير توحشناكم بزاف، حنا توحشناكم بزاف. manquez beaucoup توحشناكم بزاف. papa a consulté la météo hier، راه بابا شاف الطقس، حاله ديال الطقس البارح، وعرف باللي زعما ما كاين لا شتا لا حتى شي حاجه. داكشي باش راه حنا جايين في احسن الظروف ياك. nous avons vu qu'il fait beau aussi chez vous à Casablanca، راه شفنا باللي حتى نتوما غيكون عندكم الجو زوين في كازا، يمكن لا شتا لا والو. nous avons passé une semaine à Valence، يعني في فالنسيا مدينة في إسبانيا. chez une des jolies villes à l'Espagne، يعني في واحد فالنس هي واحد من أجمل المدن في إسبانيا. pour séjour papa a choisi la pension que vous connaissez،
C'est à côté du supermarché en face du parc aquatique. يعني قال ليه راه حنايا خدينا الشقه ديالنا في ديك البلاصه اللي انت عارفها، في المكان اللي انت عارفه، اللي كان اللي هو اون فاس، اللي هو قرب السوبر مارشي ومقابل مع البارك اكواتيك، ديك الحديقه المائيه. الى في بو طون، يعني راه كانت زوينه، كان المكان زوين وكان الجو زوين. Nous faisons de la marche tous les matins. Puis nous prenons، يعني كل صباح كنديرو المشي ولي déjeuner vers 13h، كناخدو الغدا ديالنا vers 13h dans un petit restaurant du centre-ville، في واحد الريستورون في وسط المدينة. chez notre ami جمال، عند الصديق ديالنا جمال. quel bonheur de si bien manger، يا الله من روعة مني كناكلو مزيان، يعني مني كناكلو شي حاجة زوينة. L'après-midi du mercredi nous sommes allés au parc aquatique، يعني في الأربعاء العشية مشينا لديك الحديقة المائية، مشينا لابارك aquatique. فهمتوا؟ L'après-midi du mercredi nous sommes allés au parc aquatique et les merveilleux، رأيناها رائعة. Nous avons pris en photo les dauphins qui jouaient entre eux ainsi que les phoques qui réalisent de belles acrobates dans leur aquarium. يعني قال لهم قضينا واحد العشيه زوينه في هذيك الحديقه المائيه، شفنا هذوك سميتو شنو هي ديك لي دولفان ولا ما سميتش يقولوا لهم، واللي كيتراقصوا كيديروا واحد الحركات بهلوانيه، هما ودوك لي فوك اللي كيديروا دوك الحركات البهلوانيه في الحوض الزجاجي ديالهم. Nous profiterons de nos derniers jours de vacances à Tanger pour aller visiter la grotte de هرقل. قال ليه ما ضيعناش الوقت، يعني بروفيتينا لوكازيون ومشينا لطنجة باش نزورو ديك المغارة الهرقلية. Ce lieu magnifique، هذا المكان إنه رائع. au bord de la mer، في جانب البحر. j'ai hâte de vous voir، أنا مشتاق لكم. à bientôt et grosse bise de vos petits enfants آدم et لينا. آدم يعني آدم هو اللي كتب هاد الرسالة. فهم أبناء التلاميذ؟ غادي نجيو هنا وغادي نحاولوا نكملوا لي كيستيو ديالنا ديال جولي et j'écris. Où cette lettre a-t-elle été rédigée؟ Elle a été rédigée à Tanger. يعني شفناها من التاريخ، اكتشفناها من هذا التاريخ هذا اللي كان في لو ديبوت دو دوكيومون. مفهوم؟ هنا عندنا où les grands-parents d'Adam vivent-ils؟ Ils vivent، les grands-parents vivent à Casablanca. Combien de temps Adam et sa famille sont-ils restés à Valence? Ils ont resté une semaine. Qui est-ce qu'Adam a fait à Valence? Il visite la ville et le parc aquatique. Qui est-ce qu'Adam et sa famille ont fait au parc aquatique? Ils ont visité Zaroha et prendre des photos. Entoure de le texte le lieu touristique qui se trouve à Tanger. اللي هو المغارة الهرقلية، هذا غادي نسطرو عليه.
هادي ها هي لا غروت هرقل. صافي. هنا شنو مازال لينا؟ سولين درناها. Souligne dans le texte les indicateurs de temps en rouge et les indicateurs de lieu en bleu. غنشوفوا les indicateurs de temps راهم غادي معروفين هنايا en bleu en rouge et les indicateurs de lieu en bleu. نقراو ونسطرو. تفهم ابنائي التلاميذ؟ هكا غادي نكونوا كملنا الدرس ديالنا لا باج 26 lire une lettre de voyage. والسلام عليكم.